أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى، رەھمىتى ۋە بەرىكىتى بولسۇن. قېرىنداشلار، بۈگۈنكى قايغۇلۇق دۇنيامىزدا ھەر بىرىمىز پەرقلىق ئوبرازلار بىلەن ياشاۋاتىمىز. بەزىلىرىمىز نادانلىقتىن قۇرتۇلۇش ئۈچۈن تىرىشىۋاتقان ئوقۇغۇچى، بەزىلىرىمىز ئىنسانلارنىڭ قەلبىگە ئىلىم نۇرىنى كىرگۈزۈش ئۈچۈن تىرىشىۋاتقان ئوقۇتقۇچى، بەزىلىرىمىز بالىلىرىغا ھالال تائام يېگۈزۈش ئۈچۈن تەر تۆكۈپ تىرىشىۋاتقان دادا، بەزىلىرىمىز ئەجدادىمىز دېگەندەك بىر قولىدا دۇنيانى، بىر قولىدا بۆشۈكنى تەۋرىتىۋاتقان ئانا. بەزىلىرىمىز زالىمنىڭ چاڭگىلىدا قالغان خەلقىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن ۋە كېلەچىكىمىزنى قوغداش ئۈچۈن تىرىشىۋاتقان پىداكار قەھرىمانلار ۋە سىياسەتچىلەر. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ئەسلىدە ھەر بىرىمىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 1400 يىل بۇرۇن يۈكلىگەن بىر مەسئۇلىيەت ئىگىسىمىز. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە شۇنداق دەيدۇ: «ألا كلكم راع وكلكم مسؤول عن رعيته». ئەي ئىنسانلار، شۇنىڭغا دىققەت قىلىڭلار، ھەر بىرىڭلار بىر مەسئۇلىيەت ئىگىسى. ھەر بىرىڭلار قىيامەت كۈنى بۇ مەسئۇلىيىتىڭلاردىن سورىلىسىلەر. ۋە ھەدىس شەرىپنىڭ ئاخىرىدا دەيدۇكى، ئەي ئىنسانلارنى باشقۇرغۇچى بولغان ئىنسان، سەنمۇ شۇ ئىنسانلارنىڭ ئارىسىدا قىلغان ھۆكمۈڭ بىلەن سورىلىسەن. يەنى ئىنسانلارنىڭ ئارىسىدا زۇلۇم بىلەن ھۆكۈم قىلدىڭمۇ ياكى ئادالەت بىلەن ھۆكۈم قىلدىڭمۇ، سەنمۇ سورىلىسەن. ئەي ئائىلىسىنى ھالال تائام يېگۈزۈش ئۈچۈن تىرىشىۋاتقان دادا، سەنمۇ بالىلىرىڭغا ھالال يېمەك يېگۈزدۈڭمۇ ياكى ھاراممۇ؟ ئىسلامىي تەربىيەلىدىڭمۇ ياكى جاھىللارچە تەربىيەلىدىڭمۇ؟ ئەي ئانا، سەنمۇ بالىلىرىڭدىن، قىزلىرىڭدىن سورىلىسەن. سەنمۇ ئۇلارنى ياخشى تەربىيەلىدىڭمۇ، تەربىيەلىمىدىڭمۇ؟ ياخشى ئەخلاق ئۆگەتتىڭمۇ، ئۆگەتمىدىڭمۇ؟ بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ئەنئەنىسىنى ئۆگەتتىڭمۇ، ئۆگەتمىدىڭمۇ؟ سەنمۇ سورىلىسەن. ئەي خىزمەتچى، ئەي باشقىلارغا ئىشلەۋاتقان خىزمەتچى، سەنمۇ سورىلىسەن. سەنمۇ ھەر ئىشىڭدىن، قىلغان ئىشلىرىڭدا سەمىمىي بولۇپ بولمىغانلىقىڭدىن سورىلىسەن دېگەن ھالدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە ھەر بىرىمىزنىڭ بىر مەسئۇلىيەت ئىگىسى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، بۈگۈنكى بۇ قايغۇلۇق كۈنىمىزدە ھەر بىرىمىز ئەسلىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈكلىگەن مەسئۇلىيەتنىڭ سىرتىدا، بىزنىڭ ۋەتەندىن چىققان ۋاقتىمىزدا جان-جىگەرلىرىمىز، يۈرەك پارىلىرىمىز بولغان ئاتا-ئانىلىرىمىز، بالىلىرىمىز، قېرىنداشلىرىمىز، بىر تۇغقانلىرىمىزنى تاشلاپ قويغان ھالدا، ئۇلارنىڭ ئارزۇ-ئارمانلىرىنى ئېلىپ چىققان بىر مەسئۇلىيىتىمىز تېخىمۇ بار. بۇ سەۋەبلىك ھەر بىرىمىز ئۆز مەسئۇلىيىتىمىزنى تونۇشىمىز، ئۆز مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلىشىمىز كېرەك. ئەگەر بۇنداق قىلمىغان ۋاقتىمىزدا پەقەت ئاللا ئەززە ۋە جەللەنىڭ ئالدىدا ھېساب بېرەلمەسلىكتىن سىرت، يەنە قىيامەت كۈنى ئاتا-ئانىلىرىمىزغا، قېرىنداشلىرىمىزغا، يۈرەك پارىلىرىمىزگە بىز يۈز كېلەلمەيمىز. ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدە سۇسىز، يېمەكسىز ھالدا ھاجەر ئانىمىزنى تاشلاپ قويۇپ كېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا ئەززە ۋە جەللە ئۇنىڭغا بىر مەسئۇلىيەت بېرىدۇ. ئۇ مەسئۇلىيەت سەۋەبلىك ئۆزلىرىنىڭ يۈرەك پارىلىرى، جان-جىگەرلىرىنى تاشلاپ قويۇپ كېتىدۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، بىزمۇ ئاشۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز نۇرغۇنلىغان بەدەلنى تۆلىگەن ھالدا، بەدەل تۆلىگەن ھالدا بۇ مەسئۇلىيەتنى ئۈستلىنىپ چىقتۇق. ئەگەر بىز بۇ مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلماساق، ئاللا ئەززە ۋە جەللىمۇ بىزگە بۇ ياردىمنى بەرمەيدۇ. مەسىلەن، ئايەت كەرىمدە دېگەندىكىدەك، «إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم». ئەگەر بىز ھەقىقىي مەسئۇلىيىتىمىزنى تونۇپ، ئۆزىمىزنى ئۆزگەرتمىسەك، ئاللا ئەززە ۋە جەللىمۇ بىزنى ئۆزگەرتمەيدىغانلىقىنى خەۋەر بېرىدۇ. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۇنىڭدىن باشقا مەسئۇلىيىتىنى ئادا قىلىشنىڭ نەتىجىسى بولغان بىر قىسسىنى سىلەرگە سۆزلەپ ئۆتەي. بۇ قىسسىدىكى ئەڭ مۇھىم شەخس ھەممىمىز تەرىپىدىن بىلىنگەن ھەسىنۇل بەننا رەھىمەھۇللا. ھەسىنۇل بەننا رەھىمەھۇللا ئۆزىنىڭ خاتىرە كىتابىدا شۇلارنى بايان قىلىدۇ. ئۆزىنىڭ شۇ ۋاقىتتىكى ئۇستازلىرىنىڭ بىرىنىڭ ئۆيىگە ئادىتى بويىچە ھەر كۈن دەرس ئوقۇشقا بارىدۇ. ئۇ ئۇستازنىڭ ئۆيىگە دەرسكە بېرىپ، ئۇ يەردە دەرسنىڭ ئاخىرىدا ئۇستازى: «ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، مېنىڭ قىزىم ۋاپات تاپتى. نامازدىن كېيىن ۋاقتى يەتكەنلەر جىنازا نامىزىغا قاتناشسۇن» دېگەن ۋاقىتتا شاگىرتلىرى ھەيران قالارلىق ئىچىدە: «ئۇستاز، بۈگۈن سىلىنىڭ ماتەم كۈنلىرى ئىكەنلىكىنى بىلگەن بولساق، بەلكى بۈگۈن دەرس ئوقۇماستۇق» دېگەن بۇ سۆزنى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇستاز دەيدۇكى: «كلكم راع، كلكم مسؤول عن رعيته». ھەر بىرىڭلار بىر مەسئۇلىيەت ئىگىسى. ھەر بىرىڭلار قىيامەت كۈنى شۇ مەسئۇلىيەتتىن سورىلىسىلەر دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شۇ ھەدىس شەرىفىنى ئوقۇيدۇ. ئەنە مۇشۇنداق قېرىنداشلىرىم، مەسئۇلىيىتىنى تونۇغان، قىيىن ئەھۋاللاردا بولسۇن، ماتەم كۈنلىرىدە بولسۇن، توي-تۆكۈندە بولسۇن، ھەر قانداق شارائىتتا بولسۇن، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇغان، ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدەك، ئەنە شۇ ھەسەنۇل بەننا رەھىمەھۇللانىڭ ئۇستازىدەك، مانا مۇشۇنداق قەھرىمانلارنىڭ سايىسىدە بۇ داۋالار يۈكسەلمىشتۇر، بۇ داۋالار ئۇتۇق قازانمىشتۇر، قېرىنداشلىرىم. بۇ ئۆرنەكنى پەقەت ھەر بىر مۇسۇلمان تونۇغانلىقى ئۈچۈن بەردىم. نۇرغۇنلىغان بىزنىڭ ۋەتىنىمىزدىمۇ خىتاينىڭ چاڭگىلدا قالىدىغانلىقىنى بىلگەن ھالدا قەھرىمانلارچە ئۆزىنىڭ ئەھۋالىنى، ئۆزىنىڭ بالىلىرىنى ئوقۇش ئۈچۈن ئەۋەتكەن ئەنە ئاشۇنداق قەھرىمانلار، ئاشۇنداق مەسئۇلىيەتچان شەخسلەرنىڭ سايىسىدە بىز بۈگۈن بۇ يەردە ئوقۇپ تۇرۇۋاتىپتىمىز. ۋە ئۇنىڭدىن باشقا قېرىنداشلىرىم، يەنە ئاشۇنداق مەسئۇلىيىتىنى تونۇغان ئىنسانلارنىڭ، يەنى بىز نۇرغۇنلىرىنىڭ ئىسمىنى بىلمەيمىز ۋەتىنىمىزدە، ئەنە ئاشۇ پىداكار ئىنسانلارنىڭ ياردىمى بىلەن، دۇئالىرى بىلەن، ئاتا-ئانىلىرىمىز، ئاشۇ مەسئۇلىيەتچان ئاتا-ئانىلىرىمىزنىڭ، «مەن ئوقۇيالمىدىم، مىللىتىمگە خىزمەت قىلالمىدىم، سەن قىل ئوغلۇم، سەن قىل قىزىم» دېگەن ھالدا ئەۋەتكەن ئاشۇ مېھرىبان ئىنسانلارنىڭ، ئاشۇ مەسئۇلىيەتچان ئىنسانلارنىڭ سايىسىدە بىز بۈگۈن ئوقۇپ تۇرۇۋېتىپتىمىز. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ئەگەر بىز مۇشۇ قەھرىمانلار ۋەزىپىسىنى ئادا قىلغاندەك، مەسئۇلىيىتىنى تونۇغاندەك، بۈگۈنمۇ مەسئۇلىيىتىمىزنى تونۇساق، ئازراق بېشىم ئاغرىپ قالدى دەپ دەرسكە كىرمەسلىك قىلىش ئەمەس، بەلكى مېنىڭ ئانام-دادام كۈتكەن ئارزۇ-ئارمانلىرىنى روياپقا چىقىرىشىم كېرەك، خار-زەبۇنلۇقتا قالغان مىللىتىمنى قۇتقۇزۇشۇم كېرەك، مەن تىرىشىشىم كېرەك، مېنىڭ ئۈستۈمدە نۇرغۇنلىغان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاتا-ئانام، قېرىنداشلىرىم، دوستلىرىم ماڭا يۈكلىگەن، كۈتكەن مەسئۇلىيەتلىرى بار، مەن ئۇلارنى ئادا قىلىشىم كېرەك دېگەن ھالدا تىرىشىشىمىز لازىم ئىكەنلىكىنى بۇ يەردىن چۈشىنىپ ئۆتەلەيمىز. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، مەن بۇ ۋىدېيودا ھېچبىر مەسئۇلىيىتىڭنى تونۇمىدىڭ دېگەن ھالدا ئەيىبلەش ئۈچۈن بۇ ۋىدېيونى تارتمىدىم، قېرىنداشلار. مەن بەلكى بۈگۈنكىدەك قايغۇلۇق كۈنلىرىمىزدە ھەر بىرىمىز مەسئۇلىيىتىمىزنى تونۇيلى. ھەر بىرىمىزگە بۇ ۋىدېيو بەلكى، ھەممىمىز چارچايمىز، قېرىنداشلار. ھەممىمىز بەزەن ئۈمىدسىزلىنىمىز، ھەممىمىز ئاتا-ئانىمىزنى سېغىنىمىز. مانا مۇشۇنداق ۋاقىتتىمۇ بۇ ۋىدېيو بىزگە بىر ئەسلىتىش بولسۇن. يېڭىدىن ئىرادىمىز بىلەن، يېڭىدىن جاسارىتىمىز بىلەن يەنە ئۆز مەسئۇلىيىتىمىزنى تونۇپ، تىرىشىشقا بىر تۈرتكە بولسۇن دەپ بۇ ۋىدېيونى تارتتىم. ھۆرمەتلىك قېرىنداشلار، ئاللا ھەممىمىزگە ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇيدىغان، تىرىشىدىغان، دىنى ئۈچۈن، مىللىتى ئۈچۈن پىداكار بولىدىغان ئىنسانلاردىن، ئوقۇغۇچىلاردىن، ئاتا-ئانىلاردىن بولۇشقا نېسىپ قىلسۇن. سىلەرنىڭ ھەر ۋاقتىڭلار خەيرلىك ۋە بەرىكەتلىك بولسۇن.